अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। मैं हूँ आपका मेज़बान जाबिर खान तोरखेल और आप देख रहे दरसमन मीडिया। आज हम आए हैं जामा बैतुस्सलाम। यहाँ के बच्चे चूँकि इंग्लिश में बात करते हैं और माशाल्लाह बहुत अच्छी इंग्लिश बोलते हैं, लेकिन कुछ बच्चे ऐसे हैं जो अरेबिक में भी बात कर सकते हैं। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम। मस्मुकल करीम। أنا اسمي وسام إدريس. माशाल्लाह मिन ऐन अंत? أنا من سوريا، من الشام سوريا، من دمشق. هل تحب أن تنظر إلى هنا؟ نعم. في أي صف أنت تدرس؟ أنا أدرس درست السنة الأولى هنا، وإن شاء الله السنة الجاية أكون، السنة القادمة أكون في السنة الثانية، في الدرجة الثانية. هل عندك أي سؤال؟ نعم. ماذا تريد في المستقبل؟ أنا إن شاء الله أحرر بلادي من الحرب والظلم إن شاء الله، وأنشر السلام والعلم لأهل الإسلام. ما شاء الله، أحسن، بارك الله في علمك وعمرك. منذ متى أنت من باكستان؟ أنا هنا منذ 8 سنوات. ماذا يعمل أبوك؟ أبي هنا دكتور جراح، وهو يعمل في لاهور. نعم، في لاهور. في أي مستشفى؟ في مستشفى الممتاز هوسبيتال. كم أخ لك؟ أنا عندي 3 إخوة. نعم، جيد، ما شاء الله، أحسن، بارك الله في عمرهم. ماذا يفعلونه؟ أنا الحمد لله حافظ، وأخي أصغر مني هو يحفظ القرآن الكريم، والصغير هو سنة تقريبا، عمره سنة. وماذا تحب أن تقول لطلاب الآخرين؟ إن شاء الله سأكون قدوة لهم وأنصحهم إلى الطريق المستقيم إن شاء الله. ما شاء الله. أما أنتم رأيتم كيف يتكلمون هناك الطلاب اللغة الإنجليزية واللغة العربية، ويتعلمون هناك الحاسوب والتكنولوجي الساينس، ونحن نقول أما يقولون بعض الناس الطلاب المدارس لا يعرفون الدنيا، أما رأيتم كيف يتكلمون ما شاء الله. هناك هؤلاء الطلاب كلهم يدرسون في مدارس العربية، وأيضا بعضهم الحافظ والقراء. بارك الله، ما شاء الله. نحن جئنا هذه المدرسة في جامعة بيت السلام، في جامعة بيت السلام في تلجان. صحيح، بارك الله. يعلمكم أن هنا في هذا الانستتيوشن، في هذا كل الأولاد والطلباء حفاظ. هذا الأمر مهم لأي طالب يريد أن يسجل في الأو ليفل أو في العربي، عليه أن يكون حافظا للقرآن وهكذا. ما شاء الله، بارك الله. الحمد لله. ما شاء الله، بارك الله.